کانوٹ کے درکار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا درکار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا دور حاضرہ لقمان صفا نقصانی مس لقمان صفا نقصانی مس بیمار تفے خنتے تینا میرا بانا کہ لقمان صفا نقصانی مس بیمار تفے خنتے تینا مستی کڑی صابر صاحب لکھانوٹ کے نی پاش کنا کن اکاتے نی پاش کنا کن اکاتے اخبار تفے خنتے تینا نی پاش کنا کن اکاتے اخبار تفے خنتے تینا تو یار تفے خنتے تینا نن براوی انسر ارا کے دنا کردار مسونے امود نوشتہ کرنے نا کوشش کریں تک بیڈ ہیبٹس آکے تو دماغ خدمت پیش کی ہوتی کہ مشپکنے خنکشنے بابا ٹغے ہم پھر گنے مشپکنے خنکشنے بابا ٹغے ہم پھر گنے دو گڈنے نچکنے سختی ٹی کلے ہلنے دادے شہور اسپانن دادے شہور اسپانن مشپکنے خنکشنے بابا ٹغے ہم پھر گنے دو گڈنے نچکنے سختی ٹی کلے ہلنے دادے شہور اسپانن مستی کڑی میرا بانا کہ صد ٹکرن پنو کنک نن زیتی ٹی بشخو کنک منتوار سر کہ صد ٹکرن پنو کنک نن زیتی ٹی بشخو کنک ہاں پاپا نہ کشکو کنک تینا کسر تورو کنک دادے شہور اسپاننن دادے شہور اسپاننن استاد ماجد کی لکھان اٹھمونا کڑی سے کہ افسوس اف بولی کہے افسوس ہف بولی کہے بیرا روی ٹولی کہے لمہ سنا لولی کہے مجزے بلا اولی کہے دادے شہور اسپاننن دادے شہور اسپاننن نن بے گڈر نن سردرن پزور آخا لاغرن نن بے گڈر نن سردرن پزور آخا لاغرن نن بے ملی بے باورن تینا تکے نن خاخرن دادے شہور اسپاننن دادے شہور اسپاننن مستی کڑی میرا مانا کہ ایتا کو بن بالی ننا کردہ کو جنجالی ننا ایتا کو بن بالی ننا کردہ کو جنجالی ننا میرا کو ہم جالی ننا استا کو بن خالی ننا دادے شہور اسپاننن دادے شہور اسپاننن مستی کڑی کہ مامو کمر نن ان ردی مامو کمر نن ان ردی کٹے ننا دا آمخی تمان پد نن صد صدی نن غور کے نک دی خجی دادے شہور اسپاننن دادے شہور اسپاننن